السلام علیکم۔ وش اتکے گلیں چاروکاں۔ What is hard disk drive? مرچی مئے ٹاپک ایں، what is hard disk drive? Hard disk drive کہ یوز بیتیں کمپیوٹر توکا اور لیپ ٹاپ توکا یوز بوگا ایں۔ تو اے چیزا ما زاناں یوز بی، بلے اے چی واسطہ یوز بی؟ ہارڈ ڈسک کہ استیں یک نان وولٹائل اسٹوریج گوشگ بی۔ آئی توکا ہر چیز کہ سیو ما کناں، آ ڈیلیٹ نہ بنت، چاہے کمپیوٹر بند ایں یا کہ ہرچ حسابا ایں، ہارڈ ڈسک اگاں ما کمپیوٹر چہ کشتا ڈنا ایر کتا، آ بند نہ بیت۔ مطلب آئی توکا ہرچی سیو ایں، آ گار نہ بنت، ہمے واسطے پرماننٹ اسٹوریج ڈیوائس ایں۔ ہمے ایشی ءَ چہ علاوہ ہارڈ ڈسک توکا ما ہرچی سیو کتا، وہدے کہ مارا کمپیوٹر توکا استعمال کناں، آیاں ما کجام بھی طریقہ کشت کت کناں، مطلب ڈیلیٹ کنگ ءِ واسطہ، واچ کنگ ءِ واسطہ، یوز کنگ ءِ واسطہ ڈائریکٹلی ما اے نہ کہ یک یک ءَ رواں پٹنے، اناں اے وڑ نہ، ڈائریکٹلی کجا چی بھی ما یک چی مئے گانا ہستے، ما آئی سرچ کناں، ڈائریکٹ مارا ہارڈ ڈسک دنتی، ہارڈ ڈسک یک بلائیں رولے کہ آ تیزی گوما کار کنتے، سلو نہ۔ ہمے واسطہ اور ہارڈ ڈسک ءَ شما ہمے سرپدے کہ ہارڈ ڈسک توکا یک چیزے ما سیو کت کناں اور پدا ڈائریکٹ یوز بھی کت کننے۔ اور اے پرماننٹلی سیو ایں، اے نہ کہ کمپیوٹر توکا بجلی شت، ہارڈ ڈسک توکا ما گانا سیو کت گار، اے وڑ نہ، گار نہ بیتیں۔ اور ایشی کہ ہسٹری ءَ بچاراں، 1956 ءَ اے یوز بوتیں کہ استیں آئی بی ایم یک انٹرنیشنل بزنس مشین کمپیوٹر توکا اے استعمال بو ہارڈ ڈرائیو۔ تو ایشی پروسیس کہ استیں، اے میگنیٹک ڈسک حساب بنتا۔ تو اے ہما حساب پروسیس کنتے، مطلب سیو چون کنتے چیزانا۔ تو اسی تو ٹریکس ہستن، ٹریکس وائز اے سیو کنان کنتے اور ٹریکس وائز بھی یوز کنگا ٹائم I بھی چلنتے۔ تو ہمے چیزا بزانیں کہ کمپیوٹر توکا استعمال بی اور لیپ ٹاپ توکا بھی استعمال بیتے۔ جو کمپیوٹر توکا استعمال بی آ پیٹ ایں اور لیپ ٹاپ والا سیڈ گوشاں۔ اور ایشی سائز انو روچ پر روچ بڑھانے۔ اول سرا مطلب ایشی کیپیسٹی بڑھانے، سائز تو 3.5 انچ درمیان ایشی بیتے، جو کہ ایشی کیپیسٹی اسٹوریج مطلب مخلوق گوشگا کہ یہ زیادہ زیادہ اسٹوریج بکا، تو زیادہ روچ پر روچ ایشی توکا انکریز آیانے، ٹیکنالوجی اچھی دیما رونے۔ اول سرا اچھی بوتا 3 ایم بی، میگا بائٹ، بلے انو سک دیما شتا۔ ٹی بی ءِ توکا چلگا ایں اور اے نہ کہ 1 ٹی بی ءِ توکا، 500 ٹی بی، 1500 ٹی بی، ٹیرا بائٹ ءِ توکا چلگا ایں۔ روچ پر روچ انکریز بوگا، پرچا کہ ہرچی اسٹوریج ما زیادہ کناں، مئے کمپیوٹر تو گیشتر ورک بیتے ایں۔ اور اے نہ کہ انو ہوم کہ استیں کمپیوٹر استاں، آیانی توکا یک چیز ضرورت نہ، 500 جی بی ءِ توکا بھی مردم کار چلائیناں، بلے انو بینک بہ باں یا کہ ایئرپورٹ ءِ توکا، ہاسپٹل ءِ توکا، اودا اسٹوریج زیادہ ضرورت ایں۔ اودا کہ کمپیوٹر توکا جو ہارڈ ڈسک ہستیں، آ زیادہ ایں، آئی توکا کیپیسٹی آئی زیادہ ایں۔ باقی ہمیشیں الحمدللہ، امید کنی کہ شما سمجھتا کہ ہارڈ ڈسک ءِ کار چی ایں کمپیوٹر توکا اور اے چی سائز چی چکسیں اور کیپیسٹی ایشی چون مطلب بڑھائینا، پرچا نہ بڑھائینتا، پرچا بڑھائینتا۔ تو انو ہارڈ ڈسک ہر کس یوز کنگا کوشش کنیں کہ آئی توکا اسٹوریج زیادہ بہ بی اور یہ پرماننٹ اسٹوریج ڈیوائس ہے، کمپیوٹر زبان ءَ گوشگ بیت permanent storage device, hard disk drive. دومی شمئے گوما دست بندی ایں کہ مئے سبسکرائبر زیادہ کنگی ایں، 1000 ءَ پورا کنگی ایں۔ شما ویڈیو چارے لازم سبسکرائب بکنے تاکہ مئے چینل وتی ہزاریں ٹارگٹ ءَ پورا بکن اور انشاءاللہ دیمی ویڈیو ملنے۔ اللہ حافظ۔